ਹੁਣ ਤੁਹਾਡੇ ਸਾਹਮਣੇ ਕਿਸੇ ਵੀ ਤਾਰਫ ਦੇ ਮੁਤਾਜ ਨਹੀਂ ਜ਼ਾਕਰੀ ਦੁਨੀਆ ਦਾ ਬਹੁਤ ਵੱਡਾ ਨਾਮ ਕਾਰਿਲ ਕਸਾਇਦ ਬਹਿਰੁਲ ਮਸਾਇਬ ਆਲੀ ਜਨਾਬ ਕਿਬਲਾ ਜ਼ਾਕਰ ਅਲਬੈਤ ਹਬੀਬ ਰਜ਼ਾ ਹੈਦਰੀ ਸਾਹਿਬ ਜੀ ਬਿਸਮ ਆਹੋ ਹਬੀਬ ਰਜ਼ਾ ਹੈਦਰੀ ਸਾਹਿਬ ਜ਼ਿਕਰ ਮੁਹੰਮਦ ਵਾਲ ਮੁਹੰਮਦ ਬਿਆਨ ਫਰਮਾਣਗੇ ਔਰ ਇਹਨਾਂ ਦੇ ਫੌਰਨ ਬਾਅਦ ਆਲੀ ਜਨਾਬ ਕਿਬਲਾ ਅਲਾਮਾ ਅਲੀ ਨਾਸਰ ਅਲ ਹੁਸੈਨੀ ਅਬਤਲਾਲਾ ਜ਼ਿਕਰ ਮੁਹੰਮਦ ਵਾਲ ਮੁਹੰਮਦ ਬਿਆਨ ਫਰਮਾਣਗੇ ਕਿਬਲਾ ਦੀ ਆਮਦ ਕਰੋ ਬਵਾਜ਼ੇ ਬੁਲੰਦ ਨਾਰਾਏ ਹੈਦਰੀ بسم الله الرحمن الرحيم إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا اللہ دی زمین تے جتنے علی والے آباد ہیں انہاں دی سلامتی واسطے صلوات جتنے ازادار فانی جہان تو پردہ کر گئے انہاں دے درجات دی بلندی واسطے صلوات جیندہ جیندہ دل ہے ساڑے امام دا ظہور ہو جائے صلوات بلند آواز نال پڑھو اج دے دن دا صدقہ ذکر پاک دا صدقہ ذکر پاک دے وارث دا صدقہ اللہ تہاڈی نسلاں نوں آباد رکھے نبیاں دا پاک سلطان اپنے پاک خزانے چ تہانوں اتنا وسیع رزق عطا کرن جویں تہاڈا دل لے اس طریقے نال مشن حسین تے خرچہ کر سکو وعدہ وفا ہو گیا بابا جی دے حکم دی تعمیل ہو گئی تہاڈیاں زیارتاں ہو گئی تھوڑا جتنا سبق سنا کے میں دعا حاصل کرنا چاہوں میری جبین کو اپنی جبین کہتے ہیں میں ممنون اور مشکور ہاں قبلہ صاحب دا ان اپنے ٹائم وچوں مینوں وقت عطا کیتا مولا زندہ و سلامت رکھا میری جبین کو اپنی جبین کہتے ہیں میرے وجود کو سرور بھی دین کہتے ہیں میری جبین کو اپنی جبین کہتے ہیں میرے وجود کو سرور بھی دین کہتے ہیں ہمارے ہوتے ہوئے جو علی کو دے دے عباس اسے حسین بھی ام البنین کہتے ہیں شکر واہ واہ اسے حسین بھی ام البنین کہتے ہیں میں قصیدہ اس آقا زادی دا پڑھنا چاہنا جیندے قدمہ تھلے سخی عباس دی جنت ہے تھوڑی آواز ذرا کر بہت نفیس مجمع میرے سارے موسم تشریف فرما جس بی بی دے کردار دے سمر دا نا عباس ہوئے ان ام البنین ہے شابہ میرے بچیا سلوات پڑھو جی قصیدہ پڑھیے ماشاءاللہ
بہت خوبصورت خطاب جی. انسان دی پہلی درسگاہ ماں دی گود آغوش مادر. عمران حویلی کسر تطہیر حجرہ امیر المومنین علمہ والے بادشاہ دی پاک اما دا مسلح مسلح تے بیٹھ کے میری آقا زادی جو فرمایا میں دو شعر قصیدے تے پڑھوں. بابا جی اجازت ہے؟ بی بی پاک فرمایا میری آغوش میں جو پلتے ہیں. بھائی کیا کہنے. میری آغوش میں جو پلتے ہیں ان کا لہجہ خدا سے ملتا ہے. سارے قرآن پڑھو حیدری. جیڑا بندہ ایڈی گرمی اچھے اگڑا جائے یا سکون نال بوے وہ نفیس نہیں بیمار ہوندا ہے. وہ نفیس نہیں ہوندا بیمار ہوندا. اللہ نے تندرستی دے. گفٹ پیش کرن لگا بابا جی اس قصیدے دا صدقہ مولا تہاڈے پتر دے درجات بلند کرے تے مولا تہاڈا صبر عطا فرمائے. میری آغوش میں جو پلتے ہیں ان کا لہجہ خدا سے ملتا ہے. میری آغوش میں جو پلتے ان کا لہجہ خدا سے ملتا ہے. جو بھی تقدیر میں نہیں ہوتا وہ بھی میری عطا سے ملتا. جو بھی تقدیر میں نہیں ہوتا وہ بھی میری دعا سے نہیں وہ بھی میری وہ بھی میری این لائی ہے منڈے تھوڑا جا تو کھولو جی میری جان. قبلہ صاحب ماشاءاللہ کافی لمبا پڑھے تے اردو ادب اگلا مشرا میں تحفہ دینا چاہوں. کرو سوال علمہ والے بادشاہ دی پاک اما کچھ اور فرمایا یا کوئی نہ مسلح تے بہ کے بی بی پاک فرمایا جس کو سجدہ وفا بھی کرتی ہے. اے نگری آباد روے اے نگری آباد روے مہربانی سے. جس کو سجدہ وفا بھی کرتی ہے مجھ کو ماں کہہ کے وہ بلاتا ہے. جس کو سجدہ وفا بھی کرتی ہے جس کو سجدہ وفا بھی کرتی ہے مجھ کو ماں کہہ کے وہ بلاتا ہے. لوگ جھکتے ہیں جس کے پرچم کو میرے آگے وہ سر جھکاتا. میرے آگے وہ سر جھکاتا ہے. میرا بیٹا علی کے بیٹوں کو ایسے شرم و حیا سے ملتا ہے. میرا بیٹا علی کے بیٹوں کو ایسے شرم و حیا سے ملتا ہے. جس طرح گھر میں مصطفیٰ آ کر اپنے مشکل کشا سے ملتا.
کمال ہے. میں بسم اللہ کرم. مولا دی قسم ہے اتنی بابا جی میری اوقات ہی نہیں جتنی تساں داد دعا دے دیتی ہے جی. ایک شعر پنجابی زبان دا تے میں قبلہ صاحب نو ممبر پیش کراں. اے اولاد محمد کا محافظ ہے ابھی تک، عباس کا پرچم ہے کہ عمران کا گھر ہے. مولا غازی عباس سرکار دی ذات تے ایک صلوات پڑھو. علم عباس دا جس گھر تے، گھر بھاویں ہندو دا ہوئے، گھر بھاویں عیسائی دا ہوئے، ہووے علم عباس دا جس گھر تے، اوتھے آن فرشتے جھکدے نے. ہوئے سبحان اللہ سبحان اللہ. ود وہندی عزت ویڑے دی، ایک پل دے وچ دکھ مکدے نے. سلوات پڑھو بلند آواز نال. اولنا اس گل دے سی پیسے لیندے جے تواڈے تو ٹھیک، اگو بلیندے ہی نہیں پیا تے پتہ سارے نوں ہے. اولنا آخرنا اوسطنا وا کلونا. ایک واری زیارت کرو تے بولو وا کلونا. بابا جی قبر اپنی عقیدہ پڑا اے علم ہے کملی والدہ. ہاتھ ہاتھ اچا کرو سارے بولو حیدری. اے علم ہے کملی والے دا، جیڑا نوکر ہے لاوے دا. مینو قسم رسول دی معاشر وچ ایو پرچم ہی لہرا. نجف غازی آئے حیدری. بہت مہربانی. میرا دل چاہندا ہے جتھوں قبلہ صاحب مصیب چھڈ کے گئے نے میں اتھوں اگے دو جملے چپڑا. ایک شعر میں پڑھن لگا. قبلہ صاحب مولا تہاڈے پتراں دی زندگی کرے تو فاتح شاہ ماک آزادی اپنی امان پناہ چ رکھن. اس نے دیکھی کم سنی میں اپنے دروازے پہ آگ. مل گئی خیرات، خیرات مل گئی. میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں. اس نے دیکھی کم سنی میں اپنے دروازے پہ آگ، اس لیے جلتے ہوئے خیموں میں گھبرائی نہیں. اللہ تیرے پتراں دی زندگی کرے، اللہ تیریاں دھیاں دے برکے سلامت رکھے. پیر نواب شاہ جی بانیان سادات عظام، ایک شعر میں تواڈی طرفوں پڑھن لگا. اے انج کر کے
کہ اے مجلس حسین تیرا شکریہ، اے مجلس حسین تیرا شکریہ، کیوں تیرے وسیلے میرے گھر بھی آ گئی زینب. واہ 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 واہ. الحمدللہ. اچھا بیٹا ہے میرا عقیل عباس، پیدا ہے کل تسا شعر پڑھے ہو پڑھو. پنجی کو سال قبلہ ہو گئے، میں میر انیس سرکار دی کتاب پہ پڑھدا سا، او ایک شعر میرے جگر اچ کھب گیا تے کفن اچ نال لے جانا، باقی کوئی شے یاد نہیں رہی. میر انیس سرکار فرمایا، نہ جانے ایک شام غریباں میں کیا ہوا، زینب کمر کے بل نہیں سوئی تمام عمر. جدہ ہاتھ سیند نہیں آیا انہوں سمجھ نہیں آئی. شاللہ سبحان اچھ تاثیر ہوئے، شاللہ پتران دی زندگی ہوئے. بابا جی زینب کمر کے بل نہیں سوئی تمام عمر. میں شام جا رہا ہوں، 18 بھراواں دی بہن دے بھرا دا چیلم کرن، اللہ سب نو لے جاوے. جدو پہلی بار گیا سوال کیتا ہے، میں کہ بی بی تیرے بیٹوں کے آزادار یہ کرتے ہیں سوال، کیسے بازار سے گزری ہو علمدار کے بعد. واہ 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 بھائی واہ. جل گئیاں ضرباں، مک گئی جنگ اصغر، جل گیا تطہیر دا کعبہ، اور ساڈے رون تے پابندیاں لانا لیا، ساڈا ماتم بند کروانا لیا. اسی ماواں بہناں دیاں مرشد زادیاں نو نال لے کے بابا جی گلیاں بازاراں چ کیوں رونے آ. پیر رضی شاہ جی اے میرا قرآن تے ہتھے، جیڑا خیمہ ام البنین دے پتر درود پڑھ کے نصب کیتا، او خیمہ مسلمانہ نماز پڑھ کے ساڑیا. واہ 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 واہ. جی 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 کراں، میں بسم اللہ کراں. ترٹی ہوئی تلوار یا سڑی ہوئی چوب، پارا شروع ہویا، پارا شروع ہو گیا، علی دی دھی دا پارا شروع ہو گیا، 18 بھراواں دی بہن دا پارا شروع ہو گیا، جہن دے پارے دار دا نام عباس ہا، اج اون دا پارا شروع ہو گیا. سامنے علی بادشاہ ہے، تمہید ختم، مسائب شروع، ترائے منٹ میں ہور پڑھنا ہے. بابا جی جڑے ویلے میری سائن ڈٹھا، جو سامنے میرا بابا آ گیا ہے، زندگی اچھ پہلی بار یہ اس طریقے نال بی بی آدھن چن چھپ جا، میں نہ پیکے ملا را دے بین، بی بی آدھی یہ برکہ کوئی نہیں، بابا ملنا ہے. کیڑا بندہ جی دی ماش یا ہوئے ہاتھ ہوئے دماغ کم نہ کرے، اللہ دی قسم میں کچھ قدمات علی دا گھوڑا رکھے، میری شین دو میں ہاتھ سار کر رکھے نا، پیو دے پاسے کن کر کے بی بی آدھی یہ بابا موک مان گئے، ویچے جنگ رہا دے آویخ میں کل یا سیدہ یا سیدہ یا سیدہ یا سیدہ. میں بسم اللہ کراں، بابا نوکراں مک مان گئے وچ جنگ لانے، ہاں ویخ میں کلی رہ گئیاں، میری ماں دیاں نواں زخمی چپ کر کے خاک دے بے.
واری سارا مجمع چپ کرو قبلہ صاحب میں تواڈے کول دعا لین واسطے لفظ تانوں سامنے بابا بی بی ادن بابا تسا آن دی تکلیف کیوں کیتی ہے کل میں تواڈے کولوں جو لنگنا اب میں کائنات قربان کر دیواں فرمایا اللہ دی توحید نبیاں دی نبوت اپنے ولایت دی طرفوں تیری عظمت نو سلام کرن آیا اکبر دی برچی اصغر دا تیر غازی دے بازو حسین دی اذر قاسم دے سرے پتر بھراواں دے مکان جد بی بی آدی نا بابا میرے پتر مارے تیری ولایت پیچھے بابا میرے بھرا مارے تیری ولایت پیچھے جس بندے دا اج تک ہاتھ سینے تے نہیں آیا اللہ دی قسم بی بی آدن بابا جے آنکھ تٹی پیا چ گل پوچھا پوچھ زینب اما تمیا میری سین پیو دے گل چ پائی پائی ہیں اونچا بیٹھ کر کے آدی پوچھ شمر کولو کیوں لٹے آئے سے ہائے تاج میری دی کبرا اللہم اجل ولی پر فرج بسم اللہ مومنین تشریف رکھو احسان زاکر البیت حبیب رضا حیدری صاحب